زردوست، ما ہم ترا زاناں تو چونیں مردمے ئے۔ بلوچ قوم ءِ مین گدر تو ئے، مین دلار۔ السلام علیکم منی پلیں چاروکاں، ہر جاہے وش و سلامت باتے۔ سوشل میڈیا یک کسان بلوچ زاگیا پہ کیچ سول سوسائٹی کنوینئر واجہ گلزار دوست ءِ واسطہ یک وائسے شنگ کتگ کہ بلے من یک گونڈویاں، بلے من ترا شری ءَ زانی۔ تو چوکانی سرا پہ بلوچ ءَ اگہ دو گپ کنے، بلے پشتا تئی گپ دگراں۔ تو نوں کائے مولانا گوشے، مولانا ہر چیزیں، بلے چو تئی وڑا نہ انت۔ آ دگہ چی گوشی، بیا اشکنے ہمے وائس ءَ، بلے آئی چہ پیسر اے ویڈیو لائک، مئے چینل ءَ سبسکرائب بکنے۔ سلامت باتے۔ السلام علیکم گلزار دوست، ما ہم ترا زاناں تو چونیں مردمے ئے۔ بلے کہ مرچی من گونڈویوں، بلے بلوچ قوم ءِ مین گدر تو ئے، مین دلار۔ چوکانی سر تو گپ جنے دو دانا بلوچ واسطہ، پدا سیاہیں گیٹ ءَ روئے، تئی گپ بدل انت نا۔ مرچی تو اتکگے مولانا ءِ گپ ءَ جنے۔ مولانا بلوچ قوم ءِ گپ ءَ جن، بلے آ پہ دو کلدار ءَ بیا نہ بی، تو پہ دو ٹوکن ءَ بیا بے۔